لومي بزعاباتي قدمي حد معالتي مزاررب زعابا قداي فطيرو زنبرن كل سوون حزينو زنبره عبد الله إرتراوي سدتنيا ودكرن نتشعنت عمت زاكل أبجدنا حادر كوينو أب جرمن نتقمت زنبره قدمي كلت معالتي بستزرقح فيديو نخل سو حزينو كم زنبره زفلتيوم نجرجن عبد الله ودكرن إرتراوي سدتنيا تقمتي نتشعنت عمت جدنا حادر أب جرمن نابجدنا زوص مشتر نقول سب حتى فطيرو زنبره لومي بزعابة عبد الله حدش حبريتا النوص يركب عبد الله أبجدنا حدر خوينو نتشعنت عمد دحري مثنا خدمي كلت معالتي حبرنا حبريتا هونا توهيلو كم زنبره لومي بزعابة عبد الله ناتنا زولو سبات حزمو كم زلو نابجدنا الزوج مشترون أقالعهم كم زلو يو حبريتا النوص زركب زلو زي انت يمثل نابجدنا كوص زخال عبد الله انت أيو نزبل زرزرو نابا كنبلنا كابزي بتوسخ دما قدمي حد ورحي اب جرمن مالتون ايرتراوان سدتنياتات عدن قالن داهين تسعيلن تبايلن كل سب اغريمن حزين زنبره حبريتا انتخون زن عدن قالن دما ناب عدي انجليز خيدن كونا خلاين نتباله باستفلاله وهاو تريتو هاو حبريتا نتوهاب زنبره مخانو زفلتيو كمون اب جرمن زترخب ريساون ناتنيو زبل حبريتاون وصينيرو يكوتاس بزعبا زن مدفع عدن قالن بسفالالي وهاو تريتو حساب الناتو هاو زنبره لومي علت منجست جرمن نزن عدن قالن دهاين دحري مركاو سوغي قوان زبل حبريتا النوص يركب زن سبات زيان تاينا قبرا ترخيبن اسكاب حزخ عبينيرن من تاي تسوغي قوان نزبل زرزرون اواخم كنبل نخون كابزي بتوساق دما ابزي كلازي نخلو ايرتراوي نحقوس زنبره كليتنيا بني مالتون عاوت بني نخلو سب حقيسو كم زنبره زفلتيو نقارقن لومي بزعوا بسكلتنيا تواداداري بني إرتراوي لومي حدش حبريتا أن تسمع يزركب بزعبا مس متقام حاششن مس اتي أبزي حزوان ناقورة زنبرة ودد قماناي بسكليت منفاسن كل سب حزينو يركب زي حبريتا زي خنتا يمسن نزبل بحفشا نواخم كنبل نخول نزي مدونا زي حدش تخنخوم ني چانلنا سابسكرايب ناولخم عبالاتنا لايك شر ناولخم مدونا سكاب موداتا حابيركم ناصنحو فلما نابتي قدمي كلت معالتي مزرارب زعبا قداي فطيرو زنبرن كل سوون حزينو زنبره قداي عبد الله إرتراو سدتنيا ودكرن نتشعنت عمت زاكل قدنا حادر خوينو اب جرمن نتقمت دحري مصنح نغرغن قدمي سلسته معالتي بتي استزرغح فيديو نكل سب حزينن كل سب دما نزي سب زين مركابن حبريتا نملاشن ترواريولن باستفلاله محاوراو ميديا تتقمتون حبريتا اناوص كم زنبره زفلتيو لومي بزعبا عبد الله ودكرن إرتراو سدتنيا نتشعنت عمت زاكل أبجرنا حدر ترجع بجرمن أو قرن نفاسن النادك أساس زنبره لومي بزعبازي حدش حبريتا وصيو الناتبهاليو نايزي سبزي ويدما ناي عبد الله مشترنا بجدنا موصيو نقول سب حزينن أجرمون مشتر نايزي جن زي تفلت كم زنبره زفلتيو لومجن ناتنا يوزو ولسبات ن عبد الله كم زحزوون أبجزون كم زوصلوا سفلاليه نايت إنن نايست فلاليه كنكلون الناجورون الناتخاتلون كم زلو يو حبريتا النوص زلو زي كم زيلو نحلي باركس عبد الله نابجدنا كوص زخاله مشترون لومي بتم ناتنا يوزول سبات زحزو مشتر تقالعلو عبد الله ناب جرمن كاب زخيد نلعلي 11 عامت زقصرن تخون اتن بهيوتن بصبق ناورون زنورلو كلت عامت تخونه زي ترفات الشعنت عامت جن كم زبحال زلو قدنا حدر خوينو مالت هو امرو صقم قطيمو فقدو صرغيا او قرن صحين يحدرني وعلن كم زنبرايو لومي يتي حبريتا ان تقالع زلو عبد الله جن نبزي درجازي كبصح زخاله مالتون اب جرمن ان هاليه دحري حد عامت مالتون ناتي زبلا زفزو بعالتي غزو بروسس غيرو اب جرمن دحري مسغار مستا بعالتي غزاي ويدما افقاريتي زبلا دما حد عامت صبق هيوت كم زنوروم نجر جن اذا سبزيام افقاريتيلو زنبرو شيطو زسغرا ذا سبزيا او لعليو سباي دريبا مالتون كتكحد يا خيلا زي سبزي ويدما عبد الله طليما خالي عارك دما حيزا ابزي وانزي دما عبد الله نايمو صقم قطيمو افتي غزنسو زينا غرن زي يبلعن خوينو نعسات حدا ورحي تقاميطو كم زنبره دحر استفالالينا طعنا مكتتال داغم لمنا كم زغبرلا نغاغن اتا بروسس غيرو زسغرا افقريتو سلاز طلمتو ويدما سلاز كحدتو تدارراوي زخونه صقم بصحيو عبد الله نايمو صقم بصحيو ناب غدنا وصيو
ገደና ሓደር ኮይኑ ንትሽዓንተ ዓመት እናተጓዓዘ ከም ዝነበረ ይዝፍለጥ ዘሎ ማለት እዩ ሎሚ በቶም ቤተሰብ እናወፀ ዘሎ ሓበሬታ ዓብዲላ ገደና ሓደር ክኸውን ዝኽኣለ ወይ ድማ ናብዚ መንገዲ ከኣቱ ዝኽኣለ በታ ፕሮሰስ ገይሩ ዘስገራ ኣፍቃሪቱ ንሳ ድሕሪ ምጥላምን ናታ ክሕደትን እዩ ናብዚ ኩነታት እዚ ኣብፅሕዎ ዝብሉ ሓበሬታ እናወፀ ዘሎ እቶም ቤተሰብ እዚ ከምዚሉ እናሃለወ ዓብዲላ ኣብዚ ሕዚ እዋን ብፅቡቅ ኩነታትን ፅቡቅ እናተኸታተልዎን ኣብ ገዝኦምን ወሲዶሞ ከም ዘለው እዩ ሓበሬታ እናወፀ ዝርከብ ዘሎ ጉዳይ ጥዕና እውን ሓበሬታ ክንህበኩም ኢና እናወልዮም ዝርከቡ እዚ ሰብ እዚ ቀጥታ ናብ ሕክምና ከም ዝኣተወን ከቢድ ዝኾነ ሕማማት ኣብ ውሽጡ ከም ዝተረኸበ እውን ውሽጣዊ ሓበሬታ እናመፁ እዮም ዝርከቡ ማለት እዩ ካብዚ ብተወሳኺ ድማ ኣብ ጀርመን ቅድሚ ሓደ ወርሒ ጠፊአን ዝተባሃላ ኣደን ጓልን ማለት እውን ዘና ኣደን ጓልን ፖሊስ ጀርመን ብውሽጢ እናመርመረ ድሕሪ ምጽናሕ ብዝተፈላለየ ማሕበራዊ ሚድያን ክዝርጋሕ ድሕሪ ምፍቃድ ድማ ተን ኣደን ጓልን ናብ ዓዲ እንግሊዝ ከይደን ሞይተን እናተባሃለ ዝተፈላለየ ሓበሬታ እናተረኸበ ከም ዝነበረ ዝፍለጥ እዩ ሎሚ ዕለት ግን ፖሊስ ጀርመን ናይተን ኣደን ጓልን እስካብ ዝዓለት እዚኣ ድሓየን ረኺቡ እናመርመረ ድሕሪ ምጽናሕ ሎሚ ዕለት ካብ ጀርመን ከም ዝሰጎጎን እዩ ሓበሬታ እናወፀ ዝርከብ ዘሎ ማለት እዩ ምስጢር መስጎጊ ምክንያት ድማ ኮይኑ ዘሎ እተን ኣደን ጓልን ወይ ድማ እዛ ኤርትራዊ ስደተኛ ኣዶ ምስ ጓላ እታ ጓል 31 ዕድመ ናብ ቢሮ ኣይኣትወትን ተባሂላ እታ ጓል 10 ዓመት ውላዳ እውን ናብ ትምህርቲ ቤት ኣይመፀትን ተባሂላ እያ ኣብቲ ግዜ ንሱ ነው ፖሊስ ጀርመን እዚ ሓበሬታ እዚ በፅሕዎ ዝነበረ ነገር ግን እዛ ሰብ እዚኣ በቲ ኣብዚ ሕዚ እዋን መንግስቲ ጀርመን ዘውፅኦ ዘሎ ሕጊ ማለት እውን ስደተኛ ይውፅእ እናበለ ሓበሬታን መግለፅን እናውፅኦ ዘሎ እዛ ኤርትራዊት ኣዶ ምስ ጓላ ድማ ብደንበር ብዘይ ምንም ፍቃድን ብዘይ ምንም ናይ ወረቀት ፍቃድን ብደንበር ጌራ ንኽትሰግር በቶም ኣብቲ ከባቢ ዝርከቡ ናይ ሕጊ ኣካላት ከም ዝሓዘት ድሕሪ ድማ እዚ ገበንዚ ካብ ሕጊ ወፃኢ ኮይኑ ተረኺቡ ነዛ ኣዶ ምስ ጓላ ጠፊኣ ዝነበረት ኤርትራዊ ስደተኛ ሎሚ ዕለት በቶም ናይ ሕጊ ኣካላት ካብ ጀርመን ተሰጊጋ ንክትኸይድ ተወሲንላ ኣሎ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ካብዚ ብተወሳኺ ድማ ብዛዕባ ኣብዚ ቅነዚ መዘራረብ ዛዕባ ጉዳይ ኮይኑ ዝነበረ ጉዳይ ቢኒ ተወዳዳሪ ብስክሊታ ዝኾነ ኣብዚ ቅነዚ ፅቡቅ ዝኾነ ዓወት ኣመዝጊቡ ንኹሉ ሰብ እናሓጎሰ ዝነበረ እኳ እንተኾነ ነገር ግን ምስጢር ዓወት እዚ ብስክሊተኛ ተወዳዳሪ ቢኒ ኣብዚ ሕዚ እዋን ካሊእ እናተሰምዕ እዩ ዝርከብ ቅድሚ ሓደ መዓልቲ እውን ብዛዕባ ናይ እቲ ዓወት ዝረኸቦ ማለት እውን ሓሸሽ ተጠቂሙ እዩ ሓሸሽ ተረኺብዎ እዩ ዝብል ሓበሬታ እናተሰምዐ ዝነበረ እኳ እንተኾነ ሎሚ ግን ካብቲ ናይ ትማሊ ብዝገደደ መልክዑ ኣብቲ ናይ ሕዚ ዝገበሮ ውድድር ማለት እውን ናይታ ብስክሊታ ጓማ ከም ዝነፈሶ ካብዚ ዝተበገሰ ድማ ናይ እቲ ክዕወቶ ዝነበረ ድማ ድሒሩ ተረኺብሎ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ቅድሚ ክልተ መዓልቲ ፅቡቅ ዓወት ኣመዝጊቡ ተባሂሉ ኩሉ ሰብ እናተሓጎሰሉ ነይሩ እዩ ነገር ግን ሓሸሽ ተጠቂሙ ዝብል ሓበሬታ እውን ኣይተሰኣነን ሎሚ ዕለት ኣብቲ ዝነበረ ውድድር ድማ ተወዳዳሪ ቢኒ ማለት እውን እታ ብስክሊታ ጓማ ከም ዝነፈሳ ኣብዚ እዋን እዚ ድማ ብዙሕ መሰናክል ከም ዝበፅሑን ብዙሕ ዕንቅፋትን ፈተናታት ድማ ኣብ ልዕሊኡ ተደራሪብዎ እዚ ዓወት ድማ ዘይተዓወተ ከም ዝተረፈ እዩ ሓበሬታ እናወፀ ዝርከብ ዘሎ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ኣብ ኤውሮጳ እውን ማለት እውን ስደተኛታት ይውፅኡ ዝብል ሓበሬታ ሓድሽ ጎስጓስን እናተሰምዐ ይርከብ ብሓፈሻ ኣብ ኤውሮጳ ብኣብዝሓ ስደተኛታት ኤርትራ ዝርከቡ እንትኾኑ ኣብዚ ሕዚ እዋን ከቢድ ዝኾነ ሰላማዊ ሰልፊ እናልዕሉ ነቶም ኤርትራውያንን ዝተፈላለዩ ሓበሻ ስደተኛታትን ካብ እታ ሃገር ንኽወፁ ናዕቢ እናፈጠሩ እዮም ዝርከቡ ዘለው ማለት እዩ ክቡራት ሰማዕትና ካብዚ ተበገሰ ድማ ብዙሓት ስደተኛ ንብረቶምን ሃፍቶምን ገዲፎም ካብቲ ዓዲ እናወፁ ይርከቡ ኣብ ልዕሊ እዞም ህዝባት እዚኦም ድማ ብዙሕ ግፍዕን ማህረምትን እውን በፂሑ ዝብል ሓበሬታ እናወፀ ይርከብ ባርከስ ሎሚ ዝወናዮም ዝርዝር ሓበሬታ ነዚኦም ይመስሉ ነይሮም እስካብ መወዳእታ ሓቢርኩምና ፀናሕኩም ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕፅል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰናይ ፃንሕቲ ይግበረልኩም ሰላምታ ይንዓኹም